والصلاة والسلام على سيد الرسل وأشرف الأنبياء وأكمل وعلى آله وأصحابه وأهل بيته وأزواجه وذرياته وبناته أجمعين. أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم. وفي مقام آخر: أم حسبتم أن تدخلوا الجنة ولما يأتكم مثل الذين خلوا قبلكم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله؟ ألا إن نصر الله قريب. قال النبي صلى الله عليه وآله وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس
أجمعين. قال النبي صلى الله عليه وآله وسلم: ألا فكلكم راع وكلكم مسؤول عن رعيته. قال النبي صلى الله عليه وآله وسلم: أصحابي كالنجوم، بأي مقتديتم اهتديتم، أو كما قال عليه الصلاة والسلام: سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. سارے حضرات محبت نال ایک مرتبہ پھر بھی سونے پاک محبوب صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارک وسلم دی مبارک ذات تے انتہائی ادب نال، ذوق نال، شوق نال، عقیدت نال، بلکہ اس انداز نال کہ سارے وجود دا سارے برادر اکبر بھائی محمد اسلم صاحب دے ویڑے دے اندر ہووے، مگر روح مدینہ الرسول دے ویڑے دے اندر ہووے. اچھی آواز نال سوہے دی ذات دے درود و سلام پڑھو، چا کوئی زبان خاموش نہ رہو. سبحان محمد و علی آل سیدنا و مولانا محمد و بارک وسلم صلی اللہ علیہ. برادران اسلام، واجب الاحترام، قابل سر تعظیم و تکریم مہمانان گرامی قدر، معززین علاقہ، شرفاء علاقہ، عمائدین علاقہ، خصوصا میر محفل، بانی محفل، قابل قدر عزت مآب جناب بھائی محمد اسلم صاحب اور آپ دے فرزند ارجمن لخت جگر برادران بھائی محمد اشرف صاحب اور دیگر جتنے بھی معزز مہمان تشریف فرما و بھائی شہین صاحب تشریف فرما گئے، سب تو پہلے سن رب دے دربار دے اندر انتہائی ادب نال دعا ہے کہ او ذات اسا سارے بھائیاں دا چل آونا، مل بہونا اپنی بارگاہ دے اندر قبول فرما کے اسا سارے واسطے بخشش دا ذریعہ بناوے. اس عاجز گل پہلے بھی آپ حضرات نے حضور دی تعریف سماعت فرمائی، سارے بزرگ محترم جناب قاری کریم بخش صاحب اور قبلہ مرشد کریم صاحب نے بھی اور سارے بھائی قاری امین صاحب نے بھی نعت دی صورت دے اندر سونی حالی پیش کی تھی. اللہ سب کو بہترین جزائے خیر عطا فرماوے، آمین. آپ کو چاہتا میرے ذمہ عنوان لگے شان صحابہ، عظمت صحابہ، تو میرے دل چاہتے کہ اس عنوان دے اندر کچھ کلمات ایسے بھی عرض کر چھوڑا آپ حضرات دی خدمت دے اندر، چونکہ آواز تقریباً گھرن دے اندر ویندی پئی ہے، گھرن دے اندر بیبیاں موجود، مستورات موجود ہیں، سارے بیٹیاں، سارے ماما، سارے بہنا موجود ہیں. تو اج میرے دل دی تمنا اے ہے کہ گفتگو ایسی ہونی چاہیے کہ گھر دے اندر جڑی اماں موجود ہے اوندے ایمان دے اندر بھی اضافہ ٹھیک ہوے. توجہ ہے، اور جڑے بزرگ حضرات ہیں انہاں دے دل دے اندر بھی ایمان دا بلبلا دوبارہ تر تازہ ٹھیک ہوے، اور نوجوان بھی محبت نال سن سن خالق کائنات نے اپنی وحدانیت گواہ سن پاک نبی کو بنائے، انبیاء آئین، رسول آئین، سارے دے سارے سن رب دی ربوبیت دے گواہ، سن اللہ دی وحدانیت دے گواہ، سن اللہ دی یکتانیت دے گواہ، سن اللہ دی سمدیت دے گواہ، اور رب بے مثل دے بے مثال گواہ حضور، اور رب وحدہ لا شریک گواہ حضور، او ذات جنہ اعلان اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. اس آیت کو اللہ نے نازل فرمایا، گواہ امن دلال ہے، لیکن رب کعبہ دی قسم جب اپنے محبوب دی نبوت دی واری آئی، اپنے رسول دی رسالت دی واری آئی،
کمال دی باری آئی جمال دی باری آئی عظمت و عزت و رفت و سیرت و صورت و مقام و درجات و تقدس دی باری آئی تو خالق کائنات نے صرف بند کتابہ نازل کر کے گواہی نہیں دیتی اللہ نے صرف مصحف نازل فرما کے اپنے پاک محبوب دی نبوت دی گواہی پیش نہیں فرمائی بلکہ اللہ نے اپنے نبی دی نبوت دا گواہ بنائے تو حضرات صحابہ کرام کو بنا چھوڑے اللہ خود آپ بھی اپنے پاک نبی دی نبوت دا گواہ سونے پاک نبی دی نبوت دے گواہ صحابہ بھی ہیں یاد رکھو گھروں دے اندر جڑے گھریلو مسائل موجود ہیں بیٹیاں دے مسائل گھر والیاں دے مسائل اما جی دے مسائل ہمشیراں دے مسائل مستوراں دے جتنے مسائل ہیں اے سونے پاک نبی دی صحابیات کول منتقل ہوندیاں ہویا اج تہاڈے میرے تک پہنچ چکن سونے پاک نبی دے صحابہ نے سونے پاک نبی دی بارگاہ دے اندر بیٹھ کے اپنے پاک نبی کو علم حاصل کیتا سبق حاصل کیتا کوئی آئے دور دے لوگ نہ ہن کہ بخل کر ونجن ہا بخیلی کر ونجن ہا خدا دی قسم اتنا جذبہ گئے اتنا ولولہ گئے گھر بار چھٹ گیا خاندان کو جدا ہو گئے اپنے وطن چھوڑ کے آئے اور سونے پاک نبی دی خدمت دی اندر بیٹھ کے علم حاصل کریں دے رہ گئے مثال دیواں دیکھو اصحاب صفا یعنی حضور دے شکر جس جگہ دے بیٹھ کے پڑھتے ہن اس جگہ کو صفا آکھیا ویندے صفا دے اندر بیٹھن والیاں کو اصحاب صفا آکھیا ویندے کتنے خوش نصیبن جنہ دا استاد نبی دا نبی ہے جنہ دا استاد رسولاں دا رسول ہے تو اچھے استاد کول پڑھ کے آؤ قرآن دے قاری کول پڑھ کے آؤ تعریفہ کریں دے وے کہ سارے پتر دا استاد پیر حمدللہ شاہ صاحبن غازی عبد رہن والے علی عابد شاہ صاحبن غازی پور دے رہن والے کہیں دا استاد کوئی ہے کہیں دا استاد حضور حافظ قمر الدین شاہ صاحب رحمت اللہ علیہ کہیں دا کوئی استاد کہیں دا کوئی استاد کہیں دا استاد حضور غزالی زمان رازی دوران سید احمد سعید کاظمی شاہ صاحب رحمت اللہ علیہ کہیں دا استاد حضور داتا علی حجویری رحمت اللہ علیہ کہیں دا استاد حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ کہیں دا کوئی استاد کہیں دا کوئی استاد مگر قربان ونیا اپنے نبی دے صحابہ دی عظمت دو جنہ دا استاد خود نبیہ دا نبی ہے خود رسولہ دا رسول ہے اور رسولہ دا رسول دا استاد کون ہے کوئی دنیا دا بشر نہیں کوئی دنیا دا استاد توڑے اور میرے پاک نبی دا استاد کہنی اگر نبیہ دا نبی دا استاد ہے خود خدا آپ ہے خود خدا آپ سونے پاک نبی کو پڑھیں دے سبق لیں دے کون چاہ کے آندے پیغام جناب حضرت جبرائیل امین پیغام چاہ کے آندے مشکل جو پیش آئیے نہ جبرائیل کو مسئلہ جب بتا نہ جبرائیل دے اندر سکھامن دی ہمت جب بوکھا ویلا جو آئے اللہ نے اپنے پاک نبی کو اپنے کول سنوا کے سبق یاد کروا چھوڑے اپنے کول بلہا کے سبق یاد کروا چھوڑے خدا دی قسم عام جماعت نہیں اے دا او جماعت ہے جنہ دے استاد دا ذکر قرآن دے اندر خود ای جماعت دا ذکر قرآن دے اندر جڑا انہاں شاگرداں نال عداوت رکھے او وی کرے مومن نہیں تھی سکدا جڑا انہاں شاگرداں دے استاداں نال عداوت رکھے او وی کرے مومن نہیں تھی سکدا کتنا خوش نصیب ہے آج دا شاگرد ہے اپنے استاد دے خانواده دا ادب کرے دے لیکن جب سامنے آئے ادب ہے جب اکھاں کول آرڈر ہوئے گلہ شروع ہو گیا غیبت شروع ہو گئی اور طرح طرح دی گفتگو شروع ہو گئی خدا دی قسم اللہ نے سب کو او محبوب عطا فرمائے اور ایسے شگرد اللہ نے اپنے پاک محبوب کو عطا فرمائے کہ جس محبوب دی اولاد دا ادب پوری کرنا تے لوگاں واسطے واجب ہو گیا پوری کرنا تے اہل ایمان واسطے واجب ہو گیا اور اللہ نے خدا آپ ادب سکھا چھوڑے میرا دل چاہندے اللہ دے قرآن دی لوڑی نہیں سناوا چاہ اپنے پاک نبی دا ذکر سناوا چاہ تے اپنے پاک نبی دے غلاماں دا حال سناوا چاہ تکبیر توجہ کے نبی اندر نبی کون ہے رسول اندر رسول کون ہے
دل چاہے قرآن سنوانا چاہ اے دو محبوب ہے یعنی عظمت کو اللہ قسمہ چاہ چاہ کے بیان فرمے دے قسمہ چاہتے سے وقت عظمت بیان فرمائیے قسمہ چاہتے سے اپنے نبی دشان بیان فرمائے ساری کنات دا حد بننا ہے خدا دی قسم تیرے میرے پاک نبی دشان دا کوئی حد بننا موجود نہیں آسمان ہے تیری میری نگاہ دی اندر اللہ محدود ہے اسا آدھے ہیں نا کہ آسمان کی کوئی حد کہنی سمندر ہے اسا تو سا آدھے ہیں کہ سمندر دا کوئی حد بننا کہنی لیکن رب دی نگاہ دی اندر اے محدود ہے نا ساری کنات دا حد بننا ہے ہم کو آمنا دلال جنی شان دا کوئی حد بننا موجود نہیں پھر حضور دی شان دا حد بننا بڑھاوے چاہ خدا دی قسم کریں ایمان دا نہیں ہو سکتا کریں مومن نہیں ہو سکتا کریں مسلمان نہیں ہو سکتا کیونکہ اے دا او محبوب ہے یعنی عظمت کو لامحدود کرنے والا خود خدا آپ ہے نامت قرآن پکی گا لے دعا مگا اللہ میری تلاوت قبول فرماوے آمین آپ چاہ آمین آپ سے یار محبت نال آمین آپ صحابہ دی محبت اس باسے نا تو حضور دی محبت اس باسے خدا دی قسم دل باغ باغ تھی بوسیا اور حضور دل یاد آئی حضور دی صحابہ جب قرآن سننے ہاں نا ایمیں سجے خبر دے کہ قرآن نہ سننے ہاں حضور دی بارگاہ دی اندر جب حضور تلاوت فرماوے نا اور صحابہ حضور دی بارگاہ وچ ہوویں نا تو صحابہ دل دل دے اندر رب نال ایویں کنیکشن ملا بان اللہ تے محبوب دی زبان دے قران سن دے بے ہن سارے دل دی حال آپ تبدیل فرما جا اسا ہی سجدے دے ایمان نہیں کہنا ہے قران تے بھی ایمان کہنا ہے تیری ذات تے بھی ایمان کہنا ہے اے اللہ کوئی لالچ نہیں ایک قدم نہ ہے تو بھی مل پویں تیرے یاد پیار ہی مل پویں سبحان اللہ قرآن سناوا چاہ کی حال ہے دعا منگ اللہ میرے لفظ قبول فرمائے آمین آمین فرمایا بسم اللہ الرحمن الرحیم نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون اللہ نے قسمہ چاہتا کہ میرے محبوب آ قسم ہے کلم دی قسم ہے جنا کلمہ نے تے یاد امت تقدیر لکھن اون دا اللہ دی قسم ہے جیو کاسر بک بکھر کرے نے محبوب ہوے کہنیا اللہ کی ہے میں ما ان لک لا اجر غیر ممنون محبوب ساری کے نام حد بننا ہے لیکن تے یاد شان دا کوئی حد بننا موجود نہیں خدا دی قسم نبی دی عظمت لا محدود ہے نبی دے شہید دا مقام لا محدود ہے اللہ ہو اللہ توجہ میں اگر بیٹھے ہوئے تو سوچ ہی آپ کے بابا بندہ ہو بے تو سوچ نہ ہو بے باہن دا فیدہ پہنی دے اچھا ایک جملہ بیئے بھی آکھا چاہے تے جڑے بندے کو سمجھ نہ آندی پئی ہوے تے او اینے سبحان اللہ کہ باقی بڑے عذاب ہے تکلیف ہے تے جے کو سمجھ آندی پئی ہوے تے منہ بند کر کے بیٹھا رہے تے اون دے کول زیادہ عذاب ہے تکلیف تھی گئی اوے کملا سبحان اللہ آکھنا ماشاءاللہ آکھنا بارک اللہ آکھنا الحمدللہ آکھنا میرے نبی دے صحابہ دی ادا ہے سبحان اللہ چلو مکے باگے حضرت صحابہ دی محبت حال سناواں چا سب تو پہلے میرے دل چاہندے کہ حضور دے صحابہ وچوں صحابیات دا حال نہ سناواں چا اج تیرے میرے گھر وچ اماں موجود ہے بیٹی موجود ہے نماز پڑھتی رہے اماں دی زبان پر آرام نہیں آندا گھر دے اندر بیویاں موجود ہیں نماز پڑھسن لیکن غیبت کو آرام نہیں آندا جغل خوری کو باز نہیں آندا گلے کو باز نہیں آندا گھر اس زبان دے فسادات دی وجہ کلو گھر دے رشتہ ناطے تباہ تے برباد ہو گئے خدا دی قسم او مدینہ تل منقرا ہے حال سناواں چا موضوع ذمہ لے بے او ہن نمبر وار سنو بیٹھے ایمان والا آو دے سو پہلے مکی پاکے چھے ایمان والا آو دے سو سو پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی عمر مبارک 40 سال ہو چکی خالق کائنات نے تیرے اور میرے پاک نبی دی ذات وحید نزول فرمایا قرآن دیا ابتدائی آیاتاں نازل ہویا قرآن دے
ابتدی آیات بینات اس جگہ دے قرآن نادل ہویا خار ہی آدھی اندر قرآن نادل ہویا ایمان والا سو جنہ کو خالق کائنات نے اپنے حرم دی حاضری نصیب فرمائیے انہا کل پوچھ کے رکھو کہ مکہ کل مکرمہ دی اندر خارا دور ایک غار ہرا بھئی غار سورے غار ہرا او غارے جدہ خدمت کا والا سوا جبرائیل امین اور غار سور او غار جدہ خدمت کا والا ابو قحافہ دلال سوا صدیق اکبر جرا نبوت امین راج دائے نبوت ایمان والا دل چاند اللہ دا قرآن سناوا خار سور کو دیکھا دیکھو اللہ دا قرآن نظر آدے جے خار سور دی اندر موجود اللہ انہا کو بھی قرآن بڑھیں دے دے نال غار کو بھی قرآن بڑھیں دے جنی کیفیت دل دی اندر پیدا ہوئی اللہ ہو کیفیت کو بھی نال نال قرآن بڑھیں دے کیوں آمد اللہ میری تلاوت کو بول فرماوے اللہ اپنے کرام کی تلاوت سماب میرے بھائی محمد اسلام دے خاندان دے جتنے لوگ تر گئے اللہ سب دے روح کو سماب اے آمین دا کیا اللہ تیری اولاد کو یہ قرآن دا قاری پڑھاوے آمین آکھ اللہ تیری آمین دی برکت دار میری اولاد کو بھتیجے بھانجے کو یہ قرآن دا قاری پڑھاوے آمین آکھ اللہ ہر مسلمان دے گھر دے اندر خیر و برکت نزول فرماوے آمین آکھ اللہ دا قرآن خار سو دا ذکر سو فمن یتقی اللہ فقد نصره اللہ غار سو دا ذکر قرآن دے اندر بیان فرمائے جو غار سو دے اندر موجود ہے اللہ نے انہا کو قرآن بنائے اور لوگ مکہ بل مکرمہ دے اندر اید غار سو دے جتا کن خاتم صدیق اکبر ہے جتا کن خدمت کا والا سو صدیق اکبر ہے غار ہرا کیڑی غار ہے اید غار ہے جتا کن خاتم جبرائیل امین خدمت گزار سونا جبرائیل امین عظیم جبرائیل امین کو دیکھا دیکھو اللہ دے قرآن نظر آدے خالق کائنات نے جبرائیل امین کو قرآن بنا سورے اللہ دے قرآن سور فرمایا من کان عدو اللہ و ملائکتہ و رسلہ قرآن ہے خالق ہے لیکن اللہ نے جبرائیل کو بھی قرآن بنائے غار کو بھی قرآن بنائے دے آپ نبی دے یارا کو بھی قرآن بنا چاہے سبحان اللہ جب قرآن پڑھی جے نا زبان ہل لیتے بھاوے نہ لیکن دل ہلنا چاہیے سبحان اللہ تو آنکھ دے بھاوے نہ آکھ دیکھو حقیقت بیٹھا دا قرآن نال یاری ویسے سبحان اللہ حدیث پاک پڑھتا پیام صورت چوڑے سے بارے تفسیر دے مطالعہ کر لیا تو حدیث پاک مطالعہ وچ گزری تو حضور نے فرمایا میرے صحابہ خیال کرایا اپنے آپ کو حقیر نہ سمجھا اپنے آپ کو حقیر نہ سمجھا حضرت عمر پاک آئے نا مدینہ پاک
تو حضور کو دیکھ کے رو پے. عمر کیوں رونے؟ یا رسول اللہ میں آپ اس حد کی بیٹھے چٹائی دے ستے پے وے دے جڑا وان ہے چٹائی دے نشان او آپ دے کان مبارک دے آئین پہلو دے لگین بندہ کمیز لہا کے سمجھنا دے وان موٹا ہوئے دے نشان عموماً لگ میں گرانے میں تو حضور دے جسم دی نزاکت دے مقابلہ دنیا دے کوئی ریشن نہیں کر سکتا. خدا دی قسم دنیا دی کوئی نزاکت حضور دے جسم دی نزاکت دے مقابلہ نہیں کر سکتی. عمر سید اکھا میں 400 آئے آج کی دی یا رسول اللہ کیسر و کسرا دے بادشاہ ہیں اور انہ دے اتنے اتنے سمان زندگی دے گزارن دے بہترین سارے سہولیات موجود ہیں. میں ہوگا آپ دا اولین دے بھی سردار ہے آخرین دے بھی سردار ہے. آپ میں آپ دی کیفیت کو دیکھ کے رو پیا تو خدا دی قسم حضور نے فرمایا میرے عمر میں کیا سمجھے کہ میں غریب ہاں نہ میں اللہ دے نبی نے سادگی پسند فرمائی ہے میں سادگی پسند فرمائی ہے اور حضور نے فرمایا عمر یاد رکھ ساری کرام کی دولت ایک پاس ہے لیکن اللہ نے جب سب ایمان کی دولت عطا فرمائی ہے اس دولت کا کوئی دولت مقابلہ نہیں کر سکتا. اور ایک موقع پہ حضور نے مال غنیمت تقسیم فرمائے تو مہاجرین کو حضور نے کچھ مال دولت اور حضور نے اتھے التفات فرمایا محبت فرمائی مال دولت آپ نے جو بھی آئی اللہ دے نبی دیتا تو کچھ جن مدینے دے غلام ہن انصار رو پہ اکھن لگے یا رسول اللہ آپ انہاں کو زیادہ دینے پہ غریب اسا ہیں ہجرت کر کے آئے اسا انہاں دی خاطر جانا قربان کیتا سارے کول رول اترے تے گھر والے ہن اسا طلاق دے کے انہاں دے نال شادی کروا چھوڑی یا رسول اللہ سارے کول جائیداد آئی اسا تقسیم تے کیتی ادھی آپ رکھی ادھی آپ نے مہاجرین کو دتی اور مال دولت انہاں کو دینے پہ تو حضور نے جڑا جواب دتا سناواں چا سبحان اللہ. حضور نے فرمایا صحابہ گل سنو انہاں کول دولت گئی ہے تو دولت کو لے کے پریشان تھی پے اگر میں اے آکھاں کہ میں ساری کائنات کو چھوڑ کے خود اللہ دے نبی تو حصے وچ آوناں پسند فرمے سو خدا دی قسم کتنا حضور دے فرماواں صحابہ دی جان نکل گئی ہے عرض کرن یا رسول ساری کائنات دی دولت ایک پاسے آپ مل تیرے بھی اچھا انت کیا زمت کے لیے دیئے تو میرے بھائیو حضور دی ذات وجہ نادر ہوئی مکہ المکرمہ ہے اے حضور دے صحابہ دی ادا اے حضور دے صحابہ دا مقام ہی ہے محبت بھی ہے. ایمان والا آو دے سنو خالق کائنات نے اپنے محبوب دی ذات اقدس دے قرآن نادر فرمایا اور جس دل دے قرآن نادر ہویا اللہ نے ہوں دل کو بھی قرآن بنائے سنیا و انہو لتنزیل رب العالمین نزل به الروح الامین على قلبك لتكون من المنذرين بلسان العربي حضور دے دل کو بھی قرآن بنائے جس زبان دے اندر قرآن نادل ہوئے اللہ نے ہون زبان کو بھی قرآن بنائے یعنی عربی زبان دے اندر قرآن نادل ہوئے اللہ نے ہون عربی کو بھی قرآن بنائے چھوڑے لوگوں وہی نادل ہو گئی پہلے آیات نادل ہویا اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم علم الانسان ما لم يعلم خالق کائنات نے قرآن میں ابتدائی آیات نازل فرمایا حضور گھر دے اندر علم اس کائنات دے اندر سوئے پاک نبی دبا جائے سب تو پہلے اللہ دے کلام دی تلاوت سنیے سوئے پاک نبی نبوت والا چہرہ دیتے حضور دے اعلان نبوت بعد جے سب سے پہلے حضور دے دوہا والا مخرا تک دیا کوئی ذات ہے نہیں اے دا اوزا دے دیا کون دا دے حضرت اما خدیجہ الکبرى ہے کون ہے خاتون جنت بھی ماں ہے حضرت بی بی رقیہ بھی ماں ہے حضرت ام کلثوم بھی ماں ہے حضرت بی بی زینب پاک بھی ماں ہے اور حضرت امام حسین بھی نانی ہے حضرت امام حسن بھی نانی ہے حضرت علی بھی سس ماں ہے حضرت عثمان بھی سس ماں ہے حضور حضرت خدیجہ الکبرى دے کول آئے حضور نے فرمایا او میری خدیجہ او میری خدیجہ میں اللہ دے نبی کو
ٹھنڈ لگ دی بھئی ہے چادر پواؤ حضرت خدیجہ کبریٰ نے چادر پوائی ہے اور حضرت خدیجہ کبریٰ نے قسم چاہ کے فرمایا شلا واللہ ما یحزیکم اللہ ابدا جتنے ہمارے محبوبہ قسم خالق کے کہنا دی آپ کو کہنا دی اندر کوئی بندہ رسوان نہیں کر سکتا اللہ آپ کو کرے شرم سار نہیں کر سکتا لوگوں حضور کو سب کو پہلے تسلی دیون والی کون ہے عورت ذات ہے عورت ذات ہے عورت سب سے پہلے حضور کو تسلی دینی پئی ہے وقت گزرتا چلا گیا خالق کائنات نے فرمایا میرا محبوبا ہن اپنے گھر دے اندر تبلیغ دا آغاز کر اعلان کر دے میں اللہ وحدہ لا شریک اپنی نبوت بھی اعلان کر اپنی رسالت بھی اعلان کر فرمایا جناحك لمن اتبعك من المؤمنين اللہ دا قرآن ہے اللہ نے فرمایا محبوبہ اپنے گھر وچ تبلیغ دا آغاز کر گھر دے اندر تبلیغ ہو گئی میرے محبوب ہن علل اعلان تبلیغ کر لوگوں علل اعلان تبلیغ دی واری آئی ہے خالق کائنات نے فرمایا یا ایھا المدثر قم فآمر وربک فکبر وثیابک فطہر او مزمل والی چادر او مدثر والا کپڑا پا کے سمر والا میرے محبوبا ہن ایویں کر اپنے رب دا نام گھل کے اعلان کریا کہ میں اللہ وحدہ لا شریک لوگو سنے پاک نبی اعلان پہ فرمے نے شام دی جوتی ہے مکہ دل مکرمہ دی سرزمین ہے سنے پاک نبی نے فرمایا او مکہ دے لوگو او مکہ دے چوچیاں او مکہ دے نواب او مکہ دے ملک و دو خانہ نواب او ایک اعلان کرنا چاہنا کیا اعلان ہے میں آیا مکے دے لوگو لگا سارے بتا کو چھوڑ ایک رب دے دربان دے اندر آون جو اللہ کو وحدہ لا شریک منو کون او ذات عام ذات کہنی تہاڈا وی پالن ہار ہے میرا وی پالن ہار ہے تو ہاں کو بھی پیدا کیتے سے ساں کو بھی پیدا کیتے سے سارے پیو دادے کو بھی پیدا کیتے سے سارے خاندان کو بھی پیدا کیتے سے چنائے آیا ایوہ الناس انا خلقناکم من ذکر وانسا وجعلناکم شعوبا اساں تو حق پیدا کیتے مرد بھی بنا چھوڑے عورتاں بھی بنا چھوڑے مرد والی پہچان دی خاطر قبیلے بنا چھوڑے قوم بنا چھوڑے اللہ پاک اعلان ہو گیا تبلیغ ہوندی پئی ہے سب سے پہلے کون ہے مرداں دے اندر ایمان دی دولت گھن کے آون والا جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ایمان دی دولت نال مالا مال ہے سب سے پہلے حضرت اما خدیجہ کبریٰ سبق رضی اللہ تعالیٰ ایمان دی دولت نال مالا مال ہو گیا اور بچہ بھی اندر نبالغ والا دے اندر سب سے پہلے ایمان گھر کے آما والا کون ہے کوئی آم داد نہیں ہے در کر حیدر کرار ہے لوگ ادلیات پہلے او گھن ہے پہلے او گھن ہے تدیب چا بڑھن ہے عورتہ دے اندر حضرت خدیجہ بالغ مردہ دے اندر صدیق ہے بالا دے اندر حضرت علی ہے اے جب ایمان نہ کھیلنا ہے کوئی پہچان نہ کوئی تعرف نہ خدا دی قسم ایمان جو کھیل کے ہیں وہ جو قرآن اعلان کرے گے میرا محبوبہ جب اعلان تا کر دے کہ آمن
كانت فرمایا یہ لوگ کامیاب ہیں یہ لوگ فلاح پامن والے ہیں یہ لوگ ہدایت والے ہیں اور لوگوں وقت کے دینار گزارتا پہ اسلام کوئی عام چیز نہ اسلام امتحان پیا گئیں گے کینی چیز امتحان ہے جان دی قربانی دی امتحان ہے ایمان والا سو تو آنے میرے کل ایمان دی دولت مفت آگئی ہے قدر و قیمت اپتہ کہنی اج خطیب دی کل ایمان مفت آگئے اسلام مفت مل گئے خدا دی قسم قدر و قیمت پتہ کہنی اج مرشد ہے ایمان مفت مل گئے قدر و قیمت پتہ کہنی تیری مریدی کرنا آسان ہے خطابت کرنا آسان ہے تلوار دی چھنکار دے اندر اپنے یاروں کی بات پہرانے میں آسان کہنی اے تو کوئی بدر دے چولا شہید کرو سوال کر کے دیکھے احد دے ستر شہید کرو سوال کر کے دیکھے پیر مولا دے شہید کرو سوال کر کے دیکھے خندق دے شہید کرو سوال کر کے دیکھے یا کربلا دے شہید کرو سوال کر کے دیکھے کہ اسلام کیا منگ دے خالی مال دولت نہیں منگتا نماز تک اسلام محدود کہنی روزے تک محدود کہنی اگر دین جان دا مطالبہ کرے جان قربان کرنی پوسی اگر اولاد دا مطالبہ کرے اولاد قربان کرنی پوسی یہاں دا بجائے خالی کے کائنات نے فرمایا میرا محبوب آئے میری کھیت تیار دیا کرے آم سنا جائے اے آم کھیت کہہ دیا اے دا میرا بنار وپار کریں گے جو قرآن سناوا چاہتا پکی گا رہے میں کس سے کہانی سے قرآن سننے پر نہ لرمانا کرنا توجہ ہے اللہ اللہ قرآن سناوا چاہ آم کھیپ نہیں تیار کی تھی ایمان والو آمدنا سنو اللہ دا قرآن کیا سمائے بسم اللہ الرحمن الرحیم اللہ اشترا من المؤمنین انفسهم و اموالهم خالق کائنات نے فرمایا محبوبا جڑی کھیپ تیار پیا کرے نے عام کھیپ کہنی عام لوگ کہنی اللہ کہے لوگ میں یہ دے لوگ جنہاں نال میں خود خدا آپ بار کرے نا دل چا میں مال دولت گھن دے آوا اے مال دولت کو مان کرے نے جان گھن جان دولت کو جان قربان کرے نے اولاد منگا اولاد قربان کرے نے کی ہوندا مجرب بے کعبہ دی قسم بدر دے میدان دے اندر حضور دے صحابہ فد وقت کے اپنے گردنا بے قربان کروے نے ہن اوتے اندر حضور دے صحابہ اپنے جانا یا دے قدمہ دے نشاں بے کرے نے ہن حضرت زیاد ابن سکن کو دیکھو حضور دے قدمہ دے اندر آ کے سوتے زخمی ہے حضور دے قدمہ دے اندر آ کے سوتے حضور دے قدمہ کو پک کر کے اپنے گلہ نال لے دے کئی ملے ای نقصان دے لے دے کئی ملے اس باسو لے دے حضور نے فرمایا میرا زیاد کیا پیا کرے نے اد کر دے یا رسول اللہ نماز پڑھدا رہ گیا ماں نہ کہنی روزے رکھیں دا رہ گیا ماں نہ کہنی سارے عبادات کریں دا رہ گیا ماں نہ کہنی یا رسول اللہ میرے دل دی تمنا اسرائیل اب روح قبض کرے تو آپ دے قدماں دے اندر روح برباد کر منے خدا دی قسم اے جذبہ ہے اپنے نبی دے غلاماں دے جذبے کو دیکھا وقت میں کیوں نہ قران سناوا یہ دے لوگ ایمان دے دھنی جنہاں دے ایمان دے لکھن والا خود خدا آپ ہے مدد ملنے ہن باقی دیو توجہ ہے اللہ اللہ ہم قران سناوا چاہتا ہوں قصہ کہانی نے توجہ میرے لے پاس ہے اللہ دا قران ہے اج دا تشریف فرمان ہے انشاءاللہ
انشاءاللہ ضرور عزت کرے سو اچھا اللہ اللہ دعا مانگ اللہ تیری میری اولاد کو قران دا قاری بناوے اللہ میرے اما باپ دے کو ثواب پہنچاوے اے اللہ تو دا کریم ہے نا ساری آواز روز رسول تک پہنچا دے میرا اللہ ساری آواز اب نبی دے غلام دے قبر تک پہنچا دے اصل تیرے نبی دا ذکر کرن دے بیٹھے تیرے نبی دے غلام دا ذکر کرن دے بیٹھے اللہ عبادت دے مان نہیں تیری رحمت دے مان ہے تیرے نبی دے پیار دے مان ہے یہ دو مان ایمان تو قبول فرما جا آمین دا جا آو یا قرآن سن خالق کائنات خود آپ اپ نبی دے غلام دے ایمان کو قرآن بنائے میں بسم اللہ الرحمن الرحیم اول كتب في قلوبهم الإيمان اللہ دا قرآن خالق کائنات نے خدا فرمایا کہ عام لوگ کہنی اے دا او لوگ ہے جنہ دے ایمان دے لکھن والا میں خود خدا آپا لوگو تبلیغ ہوندی پئی ہے مکہ دل مکرمہ ہے ایک خاندان آئے بارگاہ نبوت دے اندر آ کے ایمان دی دولت نال مالا مال ہو گئے کیڑا خاندان ہے امیراں دا خاندان ہے چودھریاں دا خاندان ہے غریب لوگ ہیں کون ہے حضرت عمار حضور دی خدمت دے اندر حضرت یاسین دی حضور دی خدمت دے اندر حضرت یاسین دی گھر والی حضرت بی بی سمیہ پاک بھی حضور دی خدمت دے اندر حاضر ہو گئی ہے اے طرح بندے حاضر ہو حضور دی بارگاہ دے اندر آ کے ایمان دی دولت حاصل کرن ایمان دی دولت نال مالا مال ہو گئے سن پا نبی نے فرمایا او میرا عمار میرا یاسین خیال کرائے اپنے ایمان کو حالی چھپا کے رکھا ہے حالی اساں اتنے افرادی قوت نال زیادہ نہیں ہوئے بلکہ اپنی محبت اظہار کرا اینچا تھا کوئی حضور فرمے میں بل میرے عمار میرے یاسر میری سمیہ خیال کرائے خالی اللہ نے ایمان کو زہر کرد حکم نہیں دیتا حکمت دے پیش نظر اپنی جان دی حفاظت کرائے اپنے ایمان دی حفاظت کرائے لوگ دے سامنے اظہار نہ کرائے مت لوگ تیرے دشمن بن ونجن مت لوگ تہانے قاتل بن ونجن اللہ دی قسم اے عام لوگ رہن اے دے حضور دے متوالے ہر اے دے تکلیف برداشت کریں دے رہ گئے لوگوں اگلا جملہ سن کے دیکھو وقت تیزی نال گزرتا پے نبی دے نبی دے تبلیغ دا سر ہے اج دے دور دا مرید نہیں اج دے دور دا مرشد نہیں میرا اپنی ذات تے مرید کو محدود رکھے نا نا اے دا مرشد انہاں دے اندر اپنی جان قربان کرن دا جذبہ بھی موجود ہے اپنی اولاد دی قربانی دا جذبہ بھی موجود ہے سبحان اللہ اج دے دور دے پیر نہیں ہن تے اپنی اولاد کو انگریز اپنی اولاد کو انگریزی تعلیم دیوامن ڈاکٹر بناویں انجینئر بناویں کہ متا سارا پتر بھوکا مار ونجے نا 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 سبحان اللہ نہیں سمجھ آئی نہیں سمجھ آئی خدا دی قسم جے کو قران دی دولت ہے اپنے اپ کو حقیر سمجھے او کرے ایمان درا کھون دھکڑا نہیں ہو سکتا لا تمدن عینین خلا ما متانا بازواج منهم ولا تحزن عليهم واخفض جناحك للمؤمنين محبوبا ان کو اخو جا اس دنیا کے پاس غور نہ کرے میں اللہ نے تو کچھ دنیا بھیجے تائے بر کی دولت دل یہاں دے کول موجود ہے حالی دنیا دے پاسے تنگ نہ میرے مبو سمجھا چنا نا اے حقیر جی دانی تو بھی انمول دے قران بھی انمول ہے تو بھی انمول دے قران بھی انمول ہے جن کو قران بھی ہوے تے نبی بھی ہوے کنے گھاٹے والا ہو سکدے بہت اسی کنے لوگو اے دساں صاحب چوکے مربے دے مالک ہم بلال چوکے مربے دے مالک ہیں جواب کرے بلال چوکے مربے دے مالک ہیں حضرت حسین چوکے مربے دے مالک ہیں اج کیوں ذکر ہوندا پے کیونکہ انہاں نے قران دے نال وفا کیتی ہے تے امن دے اللہ دے نال وفا کیتی ہے اے انہاں دو چیزاں نال وفا کر دے کہ خدا دی قسم اللہ عرش دے نال کو ابدی زندگی عطا فرمائے سبحان ساری کائنات مل دی عظمت مقابلہ نہیں کر سکتے اللہ دا قرآن سناما چاہ آو یار سب ایمان والو آدنا سنو خالق کائنات نے خود آپ اپنے کلام دے اندر اپنے نبی دے غلامہ دے مقام کو بیان فرمایا کیا فرمایا قل ان کنتم تحبون اللہ فتا
فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. الله ده قرآن خالق کائنات نے فرمایا قل مہو فرما دے ان کنتم تحبون اللہ اگر اللہ نال پیار کرنا چاہندے وے وفا کرنا چاہندے وے فتبعونی پہلے میں نبی دی تابعداری کرو یحببکم اللہ بعد میں اللہ تو کو اپنا سجن بنا گنسا اوچے کو خود خدا اپنا سجن بنا دے ساری کائنات الٹی لمبا کہے اون دی مخالفت کرن دی رحم نے اون دا وار وی دین دا نہیں کر سکدے کیونکہ قدرت دی محبت ہون دے نال موجود ہے حضرت ابی بن سمیہ باپ اور آپ کا شوہر حضرت یاسر باپ اور آپ کا بیٹا حضرت عمار پاک ایمان دی دولت نال مالا ہو کے اپنے گھر دے اندر پہنچے وقت گزرتا چلا گیا ایک نی ظالم ابو جہل نے حضرت بی بی سمیہ پاک کو مکہ المکرمہ دے چوک دے اندر گرفتار کیتے لوگو لفظ مکہ المکرمہ آیا دل چا دے قرآن سنا چھوڑا اے دا او مکہ جن تذکر خود خدا آپ کرے نہ گئے تو گھر بنا میں گھر بنا تیرا شہر ہوئے میرا شہر ہوئے میں اپنے شہر دی تعریف کرا میں اپنے گھر دی تعریف رب میں کام باتی قسم اے دا او مکہ ہے جگو عباد کا والا سنا خلیل ہے اور رد بھر والا آمنا دلال ہے تاریف والا خود رب العالمین ہے درود سنے سے محبت نہ محبت نہ نہیں پڑے چاس قرآن دو بعد گفتگو بھی ادھوری ہے حضور دے فرمان اور قرآن دے بغیر گفتگو ادھوری ہے آپ مکہ المکرمہ نا چلو قرآن سناوا چا دو چار دفعہ نا گھن چکا چلو قرآن سناوا چا مکے کو حقارت دی نگاہ نہ میٹھا کر اتے کہ جڑے وی ظالم موجود ہیں نا خدا دی قسم انہاں ظالماں کو نہ دے مکے دی عظمت کو دے اللہ اللہ ایمان والو آو دے سنو اللہ دا قرآن کیا فرمایا انہ ول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدا للعالمین فی مکہ المکرمہ کو قرآن بنائے اللہ فرمائے عظمت والا بھی ہے برکت والا بھی ہے دہیری میں اللہ نے پہلا گھر لوگوں واسطے ہدایت کا ذریعہ ہے حضرت بی بی سمیہ پاک کو ابو جہل نے گرفتار کیتا ہے آکھن لگا سمیہ کلمہ حضرت بی بی سمیہ پاک نے فرمایا ظالما کیا مطالبہ پیا کرے نے ادے سمیہ کلمہ چھوڑ نے جان بخشی ہو رہی سی مگر نہ جان دے دو ٹکڑے کر چھوڑے سا خدا دی قسم اج دے دو دی کلمہ کو بی بی نہ سر جٹا ہو گئے ہاتھ کم دے پن گھر پر کم دی پئی ہے لیکن نو دے گوز دل دے اندر موجود ہے نو دا اناد دل دے اندر موجود ہے حق دا بندہ اما دا آخری پانا ہے زندگی دا سورج ہو گھومن والا ہے محبت بنا کے ونیا خاندان دے اندر پیار بنا کے ونیا کہنا کہنا دل دے اندر بغض موجود ہے زبان کو آرام بھی نہیں آدی گلا موجود ہے غیبت موجود ہے جو خوانی موجود ہے جلے اپنے دل کو چنگی لگ دی ہے وہ کو حق سمجھ دی ہے جلے اپنے دل کو چنگی نہیں لگ دی اومیا او کو باطل سمجھ دی ہے اللہ دی کا سمجھ سن سواب نبی دا کرما پڑھا والی ہے اے دا عورت دا دا لیکن ظالم دے سامنے ڈٹ گئی ہے اتے او ظالما کیا دھمکی پیا دے بار بار دھمکی نہ دے میں سمیہ اعلان پئی کرے نیا خالق کائنات نے میں سمیہ دے
وجود دے 360 جوڑ بنا چھوڑے تنا زول میں سمیا دے ایک ایک جوڑ دے چل سکدے تو میری چمڑی لہا سکدے قیمہ قیمہ کر سکدے لیکن خالق کائنات نے میں سمیا دی ساتھی دے اندر تیرا دل رکھ چھوڑے ادھر دے حکومت چل لیے تو رب رسول دی چل لیے حکومت چل لیے رب رسول دی چل لیے ظالم نے کیتا کیا ہے کیا کیتس دو اٹھ من بینس ایک سجی سیار تو موجود ہے یا کبھی سیار تو موجود ہے درینس سمیہ بڑھ رہی ہے موجوان نہیں بڑھ رہی ہے کمزور ہے سمیہ کلمہ چھوڑ لے چھوڑ لے غریب نبی ہے امیر ہے مال و دولت یہ سب کچھ ہے چھوڑ آ تو پاس والا نا موت سامنے نظر ہر چیز مفت مل گئی آج گھر گھر میں موجود ہے لیکن برکت ہے ہر گلی محلے کے اندر آج موجود برکت ہے اپنا گھر چھوڑ کے اماں موجود ہے ابا موجود ہے شہید دائی میں ہم دیکھ کر میلاد مناواں دل وچ بہت زور فائدہ کائیں ماشاءاللہ سبحان اللہ میلاد مناواں تے چاچے دا ادب نہ کراں کہ پیو دی جا ہو دے فائدہ کائیں اے میلاد دا پیغام سبحان اللہ اگر تو اپنے دل کو پاک نہیں رکھ سکدا او دی مطلب اے کہ تو اپنی واہ واہ دی خاطر ہی بندہ دا کرنا کہ تاکہ لوگ تے کو حاجی بھی آکھے نمازی بھی آکھے صوفی صاحب بھی آکھے تے ولی صاحب بھی آکھے پیر بھی آکھے نہ نہ ریاکاری کرے سے جہاں قیامت دے مارے واسے سب کو پہلے جہنم وچ وینا پیو سر ریاکار چھوٹا شرک شرک اصغر ہے جڑا بندہ ریاکاری دے اندر آ کے عمل کرے او کملا عمل او کی تکل دل بھی مومن ہوے تے کردار ہی مومن سبحان اللہ دل مومن نہ ہوئے تے کردار مومنہ نہ ہوئے اللہ بات قبول نہیں کرے دا یہ دا وجہ ہے حضور دے پیچھے نماز پڑھتے کھڑے لیکن دل مومن جو نہ اللہ فرمائے محبوب پرلے درجے دے منافق نہیں ہیں نہیں پرلے درجے دے جہنم خیر آخری گان گل مقاما دین وین دا اپنی منزل مقصود والے پاسے آکھن دا مطلب اے کہ صحابہ کو جو مقام ملے کیوں ملے نماز نہ لی نماز پڑھ دیا چلے کرے نیا
ایسے ہی میں سارے علاقے میں نان گھندا غیبت کی ویسی سارے علاقے تے بندا ہے او عالم دا کورس کرنا پیا چھوڑا ہے وٹ توجہ میرے والے پاسے عالم دا کورس کرنا پیا چھوڑا ہے مت نہ خطابت قابل تھی نہ امامت سنبھالو سی مالا کہ چلو ہوں پی موئی دی کرنا ایکو گھور استاد مل پیا ہوا کہ فن کئی قبرستان ٹورمن تے اون دی پرانی قبر من دی پرانی چیز پوری یاد تو بیٹھ کے چیلا کیتی ہے کچھ پڑھیا بس کوئی کچھ حاصل تھی پوسیا ماشاءاللہ میں تیرے کول سوال کرنا چاہنا این دے کول وڈا کوئی بغیرت این دے کول وڈا کوئی بغیرت ہے جے رب دے کلام کو چھوڑ کے من درشن تے پتہ یاد کریں دے تے قبراں دے اندر من جو کو دھکیندا ودے کو پھریندا ودے کو اے دسا رب دے کلام نہ تو یاری نہ ہویا کہ اللہ زبان نے برکت نہ پاویا سبحان اللہ رب دے کلام میں مخلص تھی پویا صحابہ کرام کہنا دے پیان ایک سفر تو آن دے پیان تو ایک رستے وچ قبیلہ جو ہا انہاں دا سردار بیمار آکھن لگا او قافلے والو کوئی حکیم ہے کوئی حکیم ہے ایک سارے گھمایا کیا ہے آگے سارا سردار ہے علاج کرا کرا کے تھک گئے ہیں ہار پہ علاج کرا کرا کے لیکن شفا نہیں ملتی بھائی کوئی حکیم ہو بے دا کوئی علاج دا کرو چا حضور دا سبق جو پریشان نہ تھی ڈر پیا گیا پھوکا لے کے آیا پیا بندہ اٹھی بیٹھا شفا مل پئی پیچھے بھائی دا ہے آیا بکرے کی دیون اے نذرانہ کی دیون کھین کے حضور دے کول آ گئے تے حضور نے میں کی تو کہنا عرض کی یا رسول اللہ او فلانا قبیلہ دا بیمار ائی تے سلامات رکھیں تے شفا مل پئی ہے کیا پڑھیا بھی یا رسول اللہ آپ کو سنے سے آپ کو سبق سنے سے کہ جڑا بندہ ترائے مرتبہ فاتحہ پڑھ کے کہیں تو دم چکرے اللہ شفا عطا فرما چھوڑے دے